قابل صد احترام، واجب الاحترام، معزز حاضرين جماعت، منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، پندرهون سيپارو سوره بني اسرائيل جي منڍ مان اوهان دوستن جي خدمت عاليه ۾ مون تلاوت ڪئي آ. منهنجون ڳالهيون انشاء الله مختلف هونديون، ڇو ته معراج تي ڪافي بيان ٿي ويا. رب ڪريم جي بارگاهه الاهي ۾ دعا آهي، ٻڌڻ ٻڌائڻ سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري، اوهان جي تشريف آوري، دوستن جو جاني مالي تعاون، رب تعالي پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. اڄ توهان سان رب ڪريم کي راضي ڪرڻ جي نيت سان مدرسه تعليم القرآن هن مدرسي جي باني عزت مآب جناب ڀاء گلشير صاحب جن جي هن ديني گلشن ۾ توهان سان حاضر ٿيا آهيون. پوء مان هيئن ڇو نه چوان، اڄ الله تبارڪ و تعاليٰ گلشير صاحب جا ڪک به سونا ڪيا آهن، جو انهن جي محنت سان هي عظيم الشان ادارو قائم ٿي اڄ ان اداري مان ميوا پچي نڪتا آهن. انهن ٻچڙن جي والدين کي به جس آ، مبارڪ آ، جو جن جا ٻچڙا، جن جي ٻچڙن پنهنجي سينن کي الله جي قرآن سان پر ڪيو آ. اها اساتذه جي محنت آ. حضرت مولانا سائين سراج احمد لغاري صاحب، قاري سڪندر علي انڍڙ صاحب انهن جي به محنت آ، جن ادارو قائم ڪيو، جنهن زمين ڏني، جن تعاون ڪيو، جن مدرسي جو بنياد رکيو. مان ديني اجتماع ۾ دعا ٿو ڪيان ته الله تبارڪ و تعالي انهن جوانن جا ٻئي جهان سهڻا ڪندو. عزيز دوستو، ڀائر ۽ بزرگو، اهو رجب المرجب جو مهينو آ. هن مهيني ۾ وڏا واقعا پيش آيا، صرف نبي سائين جو معراج ڪونهي. امام الانبياء محمد مصطفيٰ جو معراج، مهينو رجب المرجب جو، هن امت جي جج ۽ قاضي حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي جي ولادت آ، مهينو رجب المرجب جو، نماز جهڙو عظيم تحفو مليو، مهينو رجب المرجب جو، حضرت امير معاويه جي وفات، مهينو رجب المرجب جو، حضرت امام ابو حنيفه جي وفات، مهينو رجب المرجب جو، اڄ گلشير صاحب جي هن گلشن ۾ قرآن جو جلسو آ، مهينو رجب المرجب جو. قرآن جو نزول رات جو، محمد جي هجرت رات جو، نبي جو معراج به رات جو. مان پوء هي مثال ڏيندو آهيان، دنيا جي اندر گل ته گهڻا پر گل گڏي ڀيٽيندي گلاب جي گل جو مقابلو ناهي، موتي ته گهڻا پر ياقوت ۽ مرجان جو مقابلو ناهي، شهر ته گهڻا پر مڪي مديني جو مقابلو ناهي، نبي ته گهڻا پر سوا لک نبين مان مٺي محمد جو مقابلو ناهي، مهينا ته گهڻا پر رمضان مهيني جو مقابلو ناهي، ڏينهن ته گهڻا پر جمعي جي ڏينهن جو مقابلو ناهي، راتيون ته گهڻيون پر قدر واري رات جو مقابلو ناهي، پاڻي ته گهڻا پر زمزم جي پاڻي جو مقابلو ناهي، معراج ته ٻين به نبين ڪيا پر محمد جي معراج جو مقابلو ناهي. توهان اسان کي قرآن مفت ۾ مليو آ ان جي ڪري توهان اسان کي قرآن جو قدر ناهي. هن قرآن جي لاء صحابه جي عزت جي قرباني، آبرو جي قرباني، جان جي قرباني، مال جي قرباني، ٻچن جي قرباني. مفتي شفيع صاحب پنهنجي ڪتاب ۾ هڪڙو واقعو آندو آ، مديني کان چند ميلن تي بستي آ، سترن سالن جو نوجوان مٺي محمد ڪريم جو ڪلمو پڙهي نبي جو صحابي بڻيو. پر گهر وارا اهل و عيال وارا ناراض ٿي ويا، چي ڪلمو ته پڙهي آيو آهين، ڏسون تون محمد جو قرآن ڪيئن ٿو سکين؟ چي ابا جنهن رب ڪلمو نصيب ڪيو آهي ته محمد جو قرآن به نصيب ڪندو. ڏاڍيان چيو سبحان الله. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد مصطفي آمد مصطفي صلي الله عليه وسلم جو صحابي ابو اما ستي ڪندو پيو آ ناراض ٿيندو پيو آ تون ڪلمو ته محمد جو پڙهيو آ ڏسو محمد ڪريم جو قرآن تون ڪيئن سکندو پيو آ الله اڪبر ڪبيرا اهو 7 سالن جو نوجوان گهٽ تي بيهندو آ، جيڪي محمد ڪريم جي مديني مان قافلا ايندا ها، وچ تي بيهندو آ، پڇا ڪندو آ، ڪاڏهون ايندا پيا آهو؟ چي محمد جي مديني مان، چي محبوب محمد ڪريم جي مديني تي ويا آهو، نبي کان قرآن سکيو آ؟ چي ها، محبوب محمد ڪريم کان قرآن سکيو آ. پوء ڪنهن کي آيت ياد هوندي، ڪنهن کي لائن ياد، ڪنهن کي رڪوع ياد، الله اڪبر ڪبيرا. جو قافلي وارن کان، رستي وارن کان پڇا ڪندي ڪندي 3 سالن ۾ محمد جو قرآن ياد ڪيو آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا، قدر ڪيو قرآن جو. مان بعدن ۾ چوندو آ، ابو بڪر قرآن جو قدر ڪيو، صديق بڻجي ويو، عمر قدر ڪيو، فاروق بڻجي ويو، عثمان قدر ڪيو، ذوالنورين بڻجي ويو، علي قدر ڪيو، حيدر ڪرار بڻجي ويو، حضرت حمزه قدر ڪيو، سيد الشهداء بڻجي ويو، حضرت بلال قدر ڪيو، نبي جو مؤذن بڻجي ويو، حضرت خالد قدر ڪيو، محمد جي تلوار بڻجي ويو. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. بخاري جي حديث آ، امام الانبياء محبوب محمد ڪريم فرمايو، جيڪو قرآن جي تلاوت ڪندو آ، پاڪ نبي فرمايو ته الله تبارڪ وتعالي حرف حرف تي 10 نيڪيون عطا فرمائيندو آ. امام الانبياء فرمايو، مان محمد مصطفيٰ ائين ڪون پيو چوان، الف لام ميم هڪ اک هڪ حرف آ. امام الانبياء فرمايو، الف الڳ آ، لام الڳ آ، ميم الڳ آ، الف تي 10 نيڪيون، لام تي 10 نيڪيون، ميم تي 10 نيڪيون. الله اڪبر ڪبيرا. دنيا جي اندر محنت ڪندو آ، مزدوري ڪندو آ، دنيا ۾ ملندي آ، پر جيڪو قرآن جي مزدوري ڪندو قيامت واري ڏهاڙي ملندي. مان بعدن ۾ چوندو آ، جيڪڏهن الله تبارڪ و تعالي قرآن ۾ اعلان ڪري آ، حرف حرف تي 10 نيڪ، حرف حرف تي 10 رپيا، ته پڙهي پڙهي انڌا ٿي پوان. اڄ قرآن کي ڪو پڙهڻ جي لاء تيار ناهي. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ تنهنجي مقام تان مان قربان وڃان. امام الانبياء جي ڪچهري آ، هي قرآن ڪنهن جي صدقي مليو آ؟ محمد جي برڪت آ، عزت ملي آ، محمد جي برڪت آ، عظمت ملي آ، محمد جي برڪت آ، صداقت ملي آ، محمد جي برڪت آ، عدالت ملي آ، محمد جي برڪت آ، سخاوت ملي آ، محمد جي برڪت آ، عدالت ملي آ، محمد جي برڪت آ، حڪمت ملي آ، محمد جي برڪت آ، نماز ملي آ، محمد جي برڪت آ، جنت ملندي محمد جي طفيلي. فضل رب الاولا اور کیا چاہیے، فضل رب الاولا اور کیا چاہیے، مصطفیٰ مل گئے اور کیا چاہیے۔ امام الانبیاء جي ڪچهري آ، پاڪ نبي فرمايو، اي مان محمد جا صحابيو، اڄ مان محمد مصطفيٰ توهان کان سوال ڪندو پيو آهيان. آقا ڪهڙو سوال آ؟ امام الانبياء فرمايو، دنيا ۾ مفلس ڪير آ، سڃو ڪير آ، غريب ڪير آ؟ الله اڪبر ڪبيرا. امام الانبياء جا صحابه عرض ڪرڻ لڳا، آقا جنهن وٽ پئسو ناهي، درهم ناهن، دينار ناهن، اهو سڃو آ. پاڪ نبي فرمايو، او ڪلمي پڙهندڙ غيرتمند مسلمانو، امام الانبياء جواب ڏنو آ. پاڪ نبي فرمايو، حقيقت ۾ سڃو اهو آ. چئو نه سبحان الله، حقيقت ۾ سڃو اهو آ. امام الانبياء فرمايو، ڪهڙو نبي؟ عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، انوار ۾ اعليٰ، ڪردار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، مان ۾ اعليٰ، عنوان ۾ اعليٰ، محمد عربي قرآن ۾ به جو اعليٰ ئي اعليٰ. فرمائي، بسم الله الرحمٰن الرحيم. وما ارسلناڪ الا رحمة للعالمين. چئو نه سبحان الله. امام الانبياء فرمايو، حقيقت ۾ سڃو اهو آ. آقا ڪهڙو سڃو آ؟ پاڪ نبي فرمايو، جڏهن الله جي ڪورٽ ۾ فيصلا ٿيندا، هڪڙا اهڙا رب ڪريم جا ٻانها هوندا، نماز جا ثواب کڻي ايندا، زڪوات جا ثواب کڻي ايندا، حج جا ثواب کڻي ايندا، نيڪين جا ثواب کڻي ايندا، کڻي ته ثوابن جا ڍير آيا ها، پر پاڪ نبي فرمايو، هڪڙي پاسي ڏانهن ثوابن جا انبار هوندا، ٻئي پاسي ڏانهن بدلي جي قطار هوندي. هڪڙا عرض ڪندا، الله نيڪيون ته ڏاڍيون ڪندو، پر منهنجا دنيا ۾ ڪونڌر ڪوهين آيو. الله نيڪيون ته ڏاڍيون ڪندو، منهنجي ٻني زوري آيو. الله نيڪيون ته ڏاڍيون ڪندو، پر منهنجا ٻنا زوري آيو. الله منهنجي دل آزاري ڪري آيو. پاڪ نبي فرمايو، ان ڏهاڙي ۾ بدلي ۾ زمين نه هلندي، بدلي ۾ پيسا نه هلندا، بدلي ۾ سڪا نه هلندا. پاڪ نبي فرمايو ته الله تبارڪ و تعالي ان جون نيڪيون ڪٽيندو ڪٽيندو ان جي پلڙي ۾ رکندو ويندو، نيڪيون ڪٽيندو ڪٽيندو ان جي پلڙي ۾ رکندو ويندو. پاڪ نبي فرمايو، ايتري قدر جو بدلي وارا بچي پوندا. امام الانبياء فرمايو، عرض ڪندا، الله منهنجون نيڪيون ته پوريون ٿي وڃو، اسان جو به مجرم آ، اسان جو به ڏوهي آ. امام الانبياء محمد مصطفيٰ فرمايو، الله تبارڪ و تعالي بدلي وارن جا وري گناهه هن جي کاتي ۾ رکندو ويندو، نيڪيون ته هلي ويون، اڃا گناهن سان ڀرجي ويندو. پاڪ نبي فرمايو، حقيقت ۾ سڃو اهو آ جنهن وٽ قرآن آ، ان جهڙو امير ئي ناهي. ان جهڙو امير ئي ناهي. پاڪ نبي امام الانبياء فرمايو، بخاري جي حديث آ، حديث نمبر 10، امام الانبياء فرمايو، المسلم من سلم المسلمون من لسانه ويده. پاڪ نبي فرمايو، حقيقي مسلمان اهو آ جنهن جي هٿن کان، جنهن جي زبان کان مسلمان محفوظ رهن. الله اڪبر ڪبيرا. مان اوهان کان پڇندو پيو آهيان، هٿن کان مسلمان محفوظ ڪاٿي آهن؟ ٽيون ڏينهن چوٿون ڏينهن جو واقعو آ، نواب شاهه جي اندر زمين جي تڪرار تان، زمين هتي پئي آ، ڀتر هتي پيا the, جوان هليا ويا. الله اڪبر ڪبيرا. زمين جي ڪري لڄ لڄائي وئي، زمين جي ڪري ڪونڌر ڪسي آ، زمين جي ڪري، زمين جي ڪري زمين رت سان رنگين ٿي وئي. هي توهان اسان جي مسلماني آ. اوهان کي پتو آ، ٽيون ڏينهن سکر جي اندر، ٽيون ڏينهن سکر جي اندر، ٽيون ڏينهن سکر جي اندر اهو واقعو پيش آيو. وڻن تان جهيڙو، وڻ ساڳا بيٺا the, ڪپر تي شام ڪيون بيٺا the, ٽي سڳا ڀائر هليا ويا، شمرز مري ويا. هي توهان اسان جي مسلماني آ. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء منهنجي محمد جو صحابي آ. چئو نه سبحان الله. پاڪ نبي فرمايو، ڪعبة الله جو طواف مان محمد مصطفيٰ سان گڏ ڪندو پيو آهيان. توجه سان ڳالهه ٻڌجان، نئين ڳالهه پيو سمجهايان. حضرت عبدالله بن عمر ٿو فرمائي، مان امام الانبياء سان ڪعبي جا چڪر لڳائيندو پيو آهيان. پاڪ نبي امام الانبياء فرمايو، اي الله جا ڪعبا! تنهنجو به مقام وڏو آ. اي الله جا ڪعبا! تنهنجي به عزت وڏي آ. اي الله جا ڪعبا! تنهنجي به حرمت وڏي آ. اي الله جا ڪعبا! تنهنجو به مقام وڏو آ. پر هڪڙي دنيا ۾ هستي آ، جنهن جي حرمت ڪعبا توکون به مٿي آ. حضرت عبدالله بن عمر ٿو فرمائي، مان ڪنن جون ٽونٽون کولي امام الانبياء ڏي توجه ڏنو آ ته هني ٽيم تي امام الانبياء ڪهڙا جملا پيا چون. مان وعدن ۾ چوندو آ، ڪو هستي جو نبي، ڪو وستي جو نبي، ڪو علائقي جو نبي، ڪو قوم جو نبي، ڪو خطي جو نبي، ڪو ڊويزن جو نبي، ڪو وقت جو نبي، پر محمد مصطفيٰ اهو نبي آ، شمال جو نبي، جنوب جو نبي، مشرق جو نبي، مغرب جو نبي، امامن جو نبي، عديلن جو نبي، شهيدن جو نبي، حاجين جو نبي، غازين جو نبي، نورين جو نبي، نارين جو نبي، عالمن جو نبي، طالبن جو نبي، صالحن جو نبي، محققن جو نبي، مدققن جو نبي، مفسرن جو نبي، نبين جو نبي، عربين جو نبي، عجمين جو نبي، نورين جو نبي، نارين جو نبي، ڪائنات جو محمد مهدار آ. ساڏي قسمت لڪي هو گئي، ساڏي قسمت لڪي هو گئي، مڪي هو گئي، مدني هو گئي، سانون مليا حسين دا نانا، ساڏي جنت پڪي هو گئي، سانون مليا حسين دا نانا. چئو نه سبحان الله. حضرت عبدالله بن عمر ٿو فرمائي، مان امام الانبياء ڏي توجه ڏنو آ ته ڪهڙي هستي آ جنهن جي حرمت الله جي ڪعبي کان مٿي آ، ڪهڙي هستي آ جنهن جي مقام عزت الله جي ڪعبي کان مٿي آ. حضرت عبدالله بن عمر ٿو فرمائي، نظر ته ڪجان، الله اڪبر ڪبيرا. حضرت عبدالله بن عمر ٿو فرمائي، پاڪ نبي امام الانبياء ڪعبي سان مخاطب آ. امام الانبياء فرمايو، اي الله جا ڪعبا، هڪ مسلمان جي عزت آبرو تو ڪعبي کان به مٿي آ. ڪعبي کان به مٿي آ. مفتي محمد تقي صاحب دامت برڪات العاليه پنهنجي ڪتاب ۾ لکيو آ، توجه ڪجان، جنهن ناحق مسلمان جو قتل ڪيو آ، گويا ڪي ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو، جنهن ڪنهن جي ٻني ڦٻائي آ، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو، ڪنهن جي دل آزاري ڪئي آ، ڄڻ گويا ڪي ان الله جو ڪعبو ڊاهيو. الله اڪبر ڪبيرا. اڄ دنيا جي اندر ڪو الله جي ڪعبي جي مٿان حملي جي ڪوشش ڪندو آ، مسلمان غيرتي ڪڏهن به اها ڳالهه برداشت نه ڪندو. الله اڪبر ڪبيرا. قدر ڪيو انسانيء جو. پاڪ نبي امام الانبياء فرمايو، حقيقي مسلمان اهو آ. ۽ نظر ڪجان، امام الانبياء محمد مصطفيٰ جي ڪچهري آ. پاڪ نبي فرمايو، اي مان محمد جا صحابيو، توهان کي اهڙي ڳالهه ٻڌايان، اهڙي توهان کي ڳالهه سمجهايان. آقا، ڪهڙي ڳالهه آ؟ امام الانبياء فرمايو، اها ڳالهه نفلي نماز کان مٿي آ، اها ڳالهه صدقي کان مٿي آ، اها ڳالهه نفلي روزن کان مٿي آ. اهو ڪهڙو صحابي آ راوي؟ ان حديث جو راوي حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه. اهو صحابي آ جيڪي امام الانبياء حڪيم هذه الامه سڏيو آ، مان محمد جي امت جو حڪيم آ. حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه راوي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ فرمايو، اي مان محمد جا صحابيو، اهڙي توهان کي ڳالهه ٻڌايان جيڪا نفلي نماز کان مٿي آ، جيڪا نفلي نماز کان مٿي آ، جيڪا نفلي روزن کان مٿي آ، جيڪا صدقي کان مٿي آ. پاڪ نبي جا صحابه عرض ڪرڻ لڳا، آقا، ڪهڙي ڳالهه آ؟ امام الانبياء فرمايو، اگر هڪ مسلمان جو ٻئي مسلمان سان جهيڙو آ، هڪ ٻئي کي قتل جي لاء ڳولهيندا وتن پيا. پاڪ نبي فرمايو، اگر هڪ مسلمان وڃي ڪري صلح ڪرائيندو آ، امام الانبياء فرمايو، نفل نماز کان صلح جو مقام مٿي آ، صدقي کان ان صلح جو مقام مٿي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ مقام تان مان قربان وڃان، ۽ امام الانبياء جو صحابي آ حضرت عبدالرحمان بن عوف. حضرت عبدالرحمان بن عوف ٿو فرمائي، امام الانبياء جڏهن ڪامل الصحت ۾ ها، عصر نماز جو ٽيم آ، صحابه محمد مصطفيٰ جي انتظار ۾، امام الانبياء ڄاڻ آيا نماز پڙهائيندا. حضرت عبدالرحمان بن عوف ٿو فرمائي، نماز جو ٽيم ختم ٿيڻ وارو آ، پر پاڪ نبي امام الانبياء ڪو نه آيا، ۽ زندگي ۾ امام الانبياء زندگي ۾ مسجد نبوي جي اندر اها نماز گسائي هئي جڏهن صحت ۾ ڪامل هيا. پاڪ نبي امام الانبياء جو صحابي حضرت عبدالرحمان بن عوف مصلي تي بيهي ڪري نماز پڙهائي آ. صحابي ٿو فرمائي، نماز پڙهائڻ کان بعد ۾ محمد مصطفيٰ کي ڳوليندي ڳوليندي امام الانبياء رستي ۾ ملي آ. حضرت عبدالرحمان بن عوف ٿو فرمائي، مان عرض ڪندو پيو آهيان، آقا، ڪاڏي ويا آهيو؟ امام الانبياء فرمايو، پٽ، فلاڻي ڳوٺ ۾ فلاڻي بستي ۾ وڏو جهيڙي جو خدشو هو، مان محمد مصطفيٰ امامت وارو مصلو سڏي پاڻ ۾ صلح ڪرائي توهان جو محمد موٽيو آ. چئو نه سبحان الله. ۽ انهي ٽيم تي امام الانبياء فرمايو، قاتل به جهنمي آ، مقتول به جهنمي آ. منهنجي محمد جا صحابه عرض ڪرڻ لڳا، آقا، جيڪو ناحق قتل ٿي ويو اهو ڪيئن جهنم ۾ ويندو؟ جهنم ۾ ته قتل ڪرڻ وارو ويندو. امام الانبياء فرمايو، الظلم ظلمات يوم القيامه، ظلم وارا ماڻهو قيامت جي ڏهاڙي انڌيري ۾ هوندا. امام الانبياء فرمايو، جنهن قتل ڪيو اهو به جهنمي آ، جيڪو قتل ٿي ويو اهو به جهنمي آ. امام الانبياء جا صحابه عرض ڪرڻ لڳا، آقا، جيڪو قتل ٿي ويو اهو جهنم ۾ ڪيئن ويندو؟ جهنم ۾ ته قاتل ويندو. پاڪ نبي فرمايو، نه نه، ان ڳالهه ۾ شرط آ، هڪڙي وضاحت آ. آقا، ڪهڙي وضاحت آ؟ امام الانبياء فرمايو، اگر جهيڙي جو ميدان هوڏو مسلمان تلوار کڻي ڪري جهيڙي لا سنڀري آيو، هي به تلوار کڻي ڪري جهيڙي جي لا سنڀري آيو، هن جي دل ۾ اها اڪير هئي، ان کي مون کي. قتل ڪرڻو آ، هي به قتل جو پياسو آ، هو به قتل جو پياسو آ، پر اڳ ۾ تلوار هن جي هلي وئي، هو به قتل جي نيت سان آيو، هي به قتل جي نيت سان آيو، پر پاڪ نبي فرمايو، جيڪو قتل ٿي ويو، ان جي قتل جي نيت نه هئي ته قتل ڪرڻ وارو جهنمي آ، جيڪڏهن ٻئي قتل جي ارادي سان آيا، قاتل به جهنمي آ، مقتول به جهنمي آ. عزيز دوستو! قدر ڪيو مسلمانن جو، مان وعظن ۾ چوندو آهيان، اڄ توهان اسان کي ان جي ڪري قدر نه آهي، توهان اسان جي ڪائي ڪمائي نه آهي، امام الانبياء جي تعليم ڪاٿي بيٺي آ، محمد جو ڪردار ڪاٿي بيٺو آ، توهان اسان جا ڪرتوت ڪاٿي بيٺا. توهان اسان کي معراج مان ڪيئي سبق ٿا ملن. آخري ڳالهه. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو هن مهيني ۾ معراج آ. معراج جو ذڪر ڪاٿي آ؟ هن قرآن ۾ ٻن راتين جو ذڪر آ، ٻن ذاتين جو ذڪر آ، هڪ معراج واري رات آ، ٻي هجرت واري رات آ، هڪ محمد جي ذات آ، ٻي صديق اڪبر جي ذات آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. حضرت آدم نبي کي الله تبارڪ و تعالي معراج زمين تي ڪرايو. سوال ٿيندو پيو آ، حضرت علامه جلال الدين سيوطي رحمة الله عليه ڪتاب ۾ واقعو آندو آ، آسمان زمين جو پاڻ ۾ ٽڪر ٿي پيو آ، آسمان چوندو پيو آ، زمين توکان مقام ۾ مان مٿي، چي دليل ڪهڙو آ، چي تارا مون ۾، چي تون مان کان گهٽ آن، چي ستارا مون ۾، تون مان کان گهٽ آن، چي جنت مون ۾، تون مان کان گهٽ آن، چي حورا مون ۾، تون مان کان گهٽ آن، چي غلمان مون ۾، تون مون کان گهٽ آن. حضرت علامه جلال الدين سيوطي ڪتاب ۾ واقعو آندو آ، زمين ڌڪ ئي هڪ هنيو ته محمد مون ۾. چئو نه سبحان الله. آسمان دعا جا ڪلمات فرمايا، الله نعمتون ته مون ۾ به نراليون پر زمين مون کان نمبر کڻي وئي جو محمد مصطفيٰ انهي وٽ آ. الله ان محمد جو ديدار مون کي به ڪراء تان ته منهنجو به مقام وڌي وڃي. يوسف جو حسن مشهور آ، ٿي زليخا ڏسي مجبور آ، ٿي زليخا ڏسي مجبور آ، پر منهنجو نبي ٻي ذات آ، جتي عاشق ڪل ڪائنات آ. مين شهر مديني ويسان، مين رو رو حال سڻيسان، مين شهر مديني ويسان. چئو نه سبحان الله. حضرت آدم نبي کي معراج زمين تي ٿيو آ، معنيٰ حضرت آدم نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ، عيسيٰ نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ، اسماعيل نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ، يوسف نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ. جي محمد مصطفيٰ فرشن جي لاء نبي آ ته محمد مصطفيٰ عرشن جي لاء به نبي آ. چئو نه سبحان الله، نظر ڪيان، الله اڪبر ڪبيرا. نبين جي ڪلاس مان، نبين جي جماعت مان حضرت آدم نبي کان الله تبارڪ و تعالي پيپر ورتو آ. نبين جي ڪلاس مان آدم نبي پيپر ۾ پاس، اسماعيل نبي پيپر ۾ پاس، عيسيٰ نبي پيپر ۾ پاس، يوسف نبي پيپر ۾ پاس، يوشع نبي پيپر ۾ پاس. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جي جڏهن پيپر جو وارو آيو، ٻين نبين جا به رزلٽ آيا، پر محبوب محمد ڪريم نبين جي جماعت مان، نبين جي ڪلاس مان اول پوزيشن کڻڻ واري جو هستي محمد مصطفيٰ جي آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. اگر ڪلاس ۾ ڪو اول نمبر کڻندو آ، وڏا انعام ملندا، وڏا بالا آفيسر ايندا، پر محمد مصطفيٰ کي انعام جي لاء الله تبارڪ و تعاليٰ مٿي گهرايو آ. چئو نه سبحان الله. جڏهن جناب جبريل، مان تفصيل ۾ ڪونه پيو وڃان ڇو ته ٽيم ڪافي ٿي ويندو، جڏهن جناب جبريل امام الانبياء محمد مصطفيٰ آمد مصطفيٰ، ڪهڙو نبي، اول نبي، آخر نبي، دلبر نبي، سرور نبي، انور نبي، اجمل نبي، اڪمل نبي، طيب نبي، طٰه نبي، احمد نبي، مٺو محمد نبي. ڏاڍا تو سبحان الله. پاڪ نبي امام الانبياء ري ايندو پيو آ، الله تون جي محمد کي ڪيئن جاڳايان، الله تون جي محمد مصطفيٰ جي ڪپڙي کي وٺي ڪري روڏيان، محمد مصطفيٰ اٿي پوندا، جسم عطر کي لوڏيان، محمد مصطفيٰ اٿي پوندا. الله فرمائي جبريل نه نه اهو طريقو پراڻو آ. اهو طريقو پراڻو آ. الله اڪبر ڪبيرا شت کي چيري محمد جي سلامي ڏي جيڪي 600 نوري پرن ناتم آهي پرن جو مهٽو محمد مصطفيٰ جي ترن مبارڪن ۾ ڄڻ تون جو ڪم آ محمد کي مان الله پيو جاڳايان. چم چم ڪي تليان چم چم ڪي تليان چم چم ڪي تليان سائين نون جڳايا چم چم ڪي تليان سائين نون جڳايا جبريل رب دا پيغام لايا چم چم ڪي تليان. چئو نه سبحان الله امام الانبياء محمد مصطفيٰ انهي جڳهه تي آيا. وادي يثرب مان مدينو مٺو تڏهن بڻيو جو محمد جا قدم لڳا. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي ئي نٿو. ڏاڍي چئو سبحان. امام الانبياء محمد مصطفيٰ جڏهن انهي جڳهه تي آيا جتي الله تبارڪ و تعالي نبي محبوب محمد ڪريم جي انتظار ۾ بيهي آيا، نماز جو ٽيم ٿي ويو، جبريل عرض ڪندو پيو آ، الله ڪهڙي نبي جي چيچ پڪڙي ڪري مصلي تي بيهايان، جنت جو وڪيل نبي آدم به بيٺو آ، الله جنهن جي ايڙين جي ڪري تون زمزم وهايو آ، اسماعيل نبي به بيٺو آ، الله جنهن جي لاء تون باهه باهه گلزار بنائي آ، ابراهيم نبي به بيٺو آ، الله پاڪ فرمايو، جبريل اها چيچ توکي پڪڙڻي آ جيڪا اٿي ته زمين تي هئي، جي چنڊ جا ٽڪر ڪيا ها، ان هستي جو نالو محمد آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا، ست زمينون هيٺ محمد مٿي آ، ڪعبة الله هيٺ محمد مٿي آ، انسانيت هيٺ محمد مٿي آ، جنات هيٺ محمد مٿي آ، ملائڪ هيٺ محمد مٿي آ، بيت المعمور هيٺ محمد مٿي آ، بيت العزت هيٺ محمد مٿي آ، تحت الثريٰ هيٺ محمد مٿي آ، محمد مٿي آ، ڪائنات هيٺ آ چئو محمد مٿي آ. اهو پاڪ نبي امام الانبياء معراج جو ذڪر ڪاٿي آ؟ کول الله جو قرآن ابا واهه جي تنهنجي پوک ٿي آ سبحان الله واهه جو گلشير صاحب جو مدرسو آ سبحان الله واهه جي جواني آ سبحان الله واهه جي گاڏي آ سبحان الله جڏهن امام الانبياء ٽهي سنڀري زمزم سان وضو فرمائي جبريل سان گڏ هلڻ لڳا ته رب به سبحان جا جملا فرمايا. ڏاڍي چئو سبحان الله توهان به چئو سبحان الله معراج جو ذڪر ڪاٿي آ قرآن ۾ آ فرمايو سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى. ذڪر ڪاٿي آ؟ قرآن ۾ آ. الله اڪبر ڪبيرا امام الانبياء جو معراج مهينو رجب المرجب جو حضرت علي جي ولادت آ. حقيقت مان ٿڪل آهيان پروگرام اڃا مون کي جلسو ڏينهن رات هلون ٿا هي مولوين جي آ سيزن رجب مهيني ڏاڍيان ٿو چئو سبحان الله. اسان حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه کي به وڃڻ وارا متان ڪو اهڙو گرو نٿو خيرو چوي وهابي علي جو مقام بيان نه ڪن علي منهنجي هٿ ۾ قرآن آ چئو علي علي آ حق جو ولي آ شير جلي آ نه ڪر نفرت هيڏي هلي آ جي توڏي به حيدر علي علي آ هيڏي به حيدر علي علي آ علي حاجي آ علي قاضي آ علي عالم آ علي عابد آ علي زاهد آ علي صابر آ علي شاڪر آ علي غازي علي نمازي. چئو نه سبحان الله حضرت علي جو اسد نالو علي جي ناني جو نالو آ حيدر ڪرار علي جي ناني جو نالو آ حيدر ڪرار چئو پئي انهي کي آ جو جنگ جي ميدان ۾ وري وري وار ڪري اهو حيدر آ حضرت علي جي اما ٿي فرمائي جڏهن علي مان فاطمه کي ڄائو آ، علي جي اما جو نالو فاطمه، علي جي گهر واري جو نالو فاطمه، عمر جي همشيره جو نالو فاطمه، علي جي اما ٿي فرمائي علي ڄائو آ، ٽي ڏينهن گذري ويا، علي اک نه ٿو کولي، مان ائين پئي سمجهان ٻار اکين کان نابينو آ، علي تنهنجي بختن تون قربان، تنهنجي عزت تون قربان، حضرت علي المرتضيٰ جي اما ٿي فرمائي. جي امام الانبياء ويجها ايندا ويا، علي جي اک کلندي وئي، معنيٰ علي جي اک کلي آ، پهريون پهريون ديدار محمد مصطفيٰ جو ٿيو آ. مولوي صاحب پڙهائيندو آهي ته داد لغاري مان ڏي واعظ ٿيم اڳلي هفتي ڪنهن دوست مان اڳلي پرچي لکي. چي سائين توهان امير معاويه جو شان بيان ڪندا هو پوء حضرت امير معاويه ته اهو آ جنهن علي سان جنگ ڪئي آ منهنجو برحق جنگ ٿي آ حضرت علي حضرت امير معاويه جو پاڻ ۾ ابا جهيڙو مان اوهان کان پڇان ٿو ڪڙمي جو وڙهن ته فيصلا ڪير ڪندا سردار سردار وڙهن ته فيصلا ڪير ڪندا ابا اڃا بالا سردار مان وعدن ۾ چوندو آهيان هن امت جا محمد جا صحابه سردار ٿي. اهو مسئلو الله جي حوالي آ، علي به حق تي آ، امير معاويه به حق تي آ، علي به سچو، امير معاويه به سچو، باقي سادو ڏچو، اچو قرآن ڏي تنهنجو ايمان پڪو. محبوب محمد ڪريم جي صحابه کي جيڪڏهن ڪوڙو چونداسي نبي جي نبوت جي دعويٰ ڪوڙي ٿي پوندي، ڇا جي ڪري محبوب محمد جي نبوت جا گواهه محمد جا صحابه. اچو پاڻ ۾ ڀائرؤ، مان وعظن ۾ چوندو آهيان، اهي اختلاف نه ڪندا ڪيو، هي وهابي آ، هي بريلوي آ، هي فلاڻو آ، اڙي مري ويندؤ اتي عمل جي پڇا ٿيندي، ائين ڪونه پڇا ٿيندو، وهابي هيڏو اچي، بريلوي هيڏو اچي، سائين وڏا ٻير وارا رحمت الله عليه فرمائيندا، عقيدو توحيد وارو هجي، چهري تي نبي جي سنت آ، انشاء الله الله محمد جي ڪري ليکائي. جيڪو مان ڳالهايو توهان ٻڌو، رب سائين عمل جي توفيق عطا فرمائي، اڄ عهد ڪيو انشاء الله پنهنجي ٻچن کي قرآن واري تعليم ڏيوائي. عزيز دوستو مان واعظن ۾ چوندو آهيان جنهن قرآن جو ڪم ڪيو الله پاڪ جي دنيا به سهڻي بڻائيندو آخر مان جي دنيا عزت جي ڪري استاد ربنا سامهون ويٺو مان غريب ٻار غريب ابي جو ٻچو آهيان پر دنيا جو انتظار پئي ڪري مون کان وڏا به ويٺا هو عزت ۾ مٿي پئسي ۾ مٿي پر اڄ توهان منهنجي انتظار ۾ ناهيو انتظار آ ته الله جي قرآن جو آ اڄ عهد ڪيو ان شاء الله پنهنجي ٻچن کي قرآن واري تعليم ڏيوائي. هن قرآن کان سوا چاڙهو ئي ڪونهي و. پاڪ نبي فرمايو، حضرت علامه جوزي رحمة الله عليه نبي جي حديث نقل ڪئي آ، هڪڙا اهڙا به هوندا، الله اسان جي زندگي بيماري ۾ گذري وئي، ٽيم ئي ڪونه هو، سنڌن ۾ ساهه ئي ڪونه هو، تنهنجي نماز ڪڏهن پڙهون ها؟ پاڪ نبي فرمايو، انهي ٽيم تي الله ايوب نبي کي سڏيندو، نبي ايندو، چوندو ڪوڙ پيا ڳالهايو، جيڪا دنيا جي ڌرتي تي الله مان کي بيماري ڏني هئي، ايڏي ڪنهن کي به نه ملي تڏهن به نه الله جو ذڪر ڇڏيو نه شڪر ڇڏيو نه الله جي نماز ڇڏي. اڄ ڪيو انشاء الله نماز جي پابندي ٿيندي حق جي علماء جو ساٿ ڏينداسي. عزيز دوستو جن دوستن هي پروگرام سجايو آ جاني مالي تعاون ڪيو آ خوشامد نه آهي انهن جا هارا ٻيڻا اٿو جنهن هيڏو ادارو بڻايو آ الله اڪبر ڪبيرا. عزيز دوستو مولانا بصري رحمة الله عليه کي ڪنهن حسن بصري کان پڇا ڪئي. ته دنيا ۾ ماڻهو نڪاح ڪندو آ حق مهر ڏيندو آ حق مهر سائين ڀلا جنت ۾ جو حوران ملنديون ته حق مهر ڇاهي ته ان بزرگ جو مدرسو ٺهرائڻ الله جو گهر مسجد ٺهرائڻ مسجد سان تعاون ڪرڻ اهو حورن جو حق مهر. بھرحال ٽيم ڪونهي جيڪو مان ڳالهايو توهان ٻڌو الله عمل جي توفيق عطا فرمائي مان وعظن ۾ چوندو آهيان جنهن وٽ قرآن وارو هي علم ناهي ته اهو اونڌا فيصلا ڪندو سياڻا چوندا آهن جنهن جو کائجي تنهن جو جنهن جو کائجي تنهن جو ورڙن جي ڪهاوت آ مان اوهان کان پڇان ٿو توهان اسان کي ڪير پيو کارائي ابا سائين وڏا ٻير وارا هڪڙو مثال ڏيندا ها مان ڏيندو رهندو آهيان الله سائين قرآن ۾ ٿو فرمائي اولئک ڪالانعام بل هم اضل سبيلا الله سائين فرمائي ٿو جنهن مان رب کي نه سڃاتو اهو ڍورن کان به پري آ ڇو عقيدي ۾ تقليد قابل قبول ناهي اسان مسلمان آهيون بس ڪڍ لڳي پئون نه الله سڃاڻي عقيدو بنائي. الله سڃاڻي عقيدو بنائي. بھرحال ٽيم ڪافي ٿي ويو مان پنھنجي واقعي کي ڪڍيان پيو جيڪو مان ڳالھايو توھان ٻڌو الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. اري مالي نه the گالي هم ني بگاڙا هي ڪيا تيرا يي چمن هي سير ڪرني ڪا نه گهر تيرا نه گهر ميرا ڪاهه مان ڪمند نه ٿئي توڙي ٻريء چاڙهي ڳر اڪ مان انب نه ٿئي توڙي ڦٽيء جهلي ڦر پرائو پنهنجو نه ٿئي توڙي لٽي ڏيس گهر پير مان پرور نه ٿئي هجي ڪيڏو به طاقتور ڀت جو گهوٽ لطيف چئي توڙي هليو وڃي سر، ته به ساٿ ڏبو سچ جو. مورن جهڙا مور، ويا مير مري. جوانن جي جاء تي، ويٺا چڀڙ چڙهي. ان ڏيندا ها اٿندي، سي سلا ويا ته سڙي. حق ناهي حقيقت ۾، ويا حاڪم به ته کري. سراج اهي ٿيندا بري، جنهن سجدا ڪيا سبحان جا. جنهن سجدا ڪيا سبحان جا. ڇڏيو دنيا جي لالچ وارا زور. گل شير صاحب جي جلسي تي اچڻ وارؤ، ٻلي مڙس ته آهيو، مور متان لڄايو پنهنجي لوئيء کي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين. وما توفيقي الا بالله عليه توڪلت واليه انيب.